When a million other industries support the global economy, the glory comes from the spontaneous ability of the direct selling industry to demonstrate success in all its shapes and forms. In 2021, the direct selling industry made $186.1 billion in retail sales, with total global direct sales grew 1.5% year over year. And from our addiction to success, we have dreamt with vision, planned with precision, and acted when others hesitated. We believed when others didn't, and we had the hustle. And that's why we established UMG in 2015. Now, after all those years, we stood hard globally as we planned through our presence in many countries managed by the HQ in Dubai, offering our products and services all over the world. And here we are, 8 years later, in 2022, producing wide world products in the fields of skin care. We have 11 products to moisturize, exfoliate and treat skin problems in Pureville skin care. Hair care. We have 4 products made from natural materials that enhance hair density to give it shine and strength with hair restoration and rebuilding products in glossiness hair care. Food supplement. 4 nutritional supplement products from natural materials in Optitainment food supplement. The products are developed by a specialized team of consultants around the world in the field of health and beauty. All of our products are signed by our trademarks and available to our users all over the world exclusively through www.umggroup.com. In a world of inaction, overpromising and under-delivering, we launched online platforms that offer distinguished and exceptional services, because it is always your choice how to choose to perceive your own career. It is literally your perspective. A platform for selling digital recharge cards of all kinds and categories easily and safely, with a cashback service, Cards Loop. A platform that brings together global brands in one place, Day and Deal, a marketplace for your products and UMG products with a professional online e-commerce accredited course and certification. Bavo. We care so much about our users. Starting from that, we created UMG Academy to offer courses and tutorials from experienced trainers in the field of direct selling and e-commerce. Not only that, but we meet with our partners throughout the year at many events to announce updates and to develop our users through training and entertainment as well, all in our events. And here we are, 8 years later, proving that success is made by vision. Our early years were just the beginning, and the future to come is absolutely better. This is our story. We are UMG. Skin, your hair, your health. Your health maker is what this video is talking about. Let's start with your skin with our care, Unimart Skincare Products. We will introduce first the Sea Treatment Cleansing Mousse. It's a refreshing foam with the sweet scent of fig extract, pineapple, banana, kiwi, grape, currant, pomegranate, and essential blood orange oil. Provides deep cleansing on the face, neck, and décolleté area. The main benefit of this product is provides gentle removal of dirt, dust, and makeup on the surface of the skin. You can use it as a shower foam on your entire skin. The second product will be Caviar Selection Desirable Eyes Caring Serum. It cleanses the skin and purifies the dirt and residue that clog the pores. It allows you to obtain a more vivid and healthy skin appearance. The benefit of this product is it helps the skin resist the signs of aging. Third, Caviar Selection Tonic.
It cleanses the skin and purifies the dirt and residue that clog the pores. It allows you to obtain a more vivid and healthy skin appearance. Caviar Selection Tonic completes the cleansing and helps remove dead skin cells from the blockage. Coffee Soothing Effective Scrub. It is a peeling cream that contains coffee powder and a stimulating coffee scent. It cleanses your skin from dead cells and helps it to be smooth and soft. What are the benefits of coffee here? Cleans your skin from dead skin scales and helps it become smooth and supple. Now the time is to protect your skin from the sunny sun with Face Defense Sun Cream SPF 50. With its light, non-oily special formulation, it is quickly absorbed by the skin and does not leave any residue on the skin. Suitable for all skin types. Enjoy the sun with professional protection. It provides a barrier on the skin against UVA and UVB rays and post-sun effects that will protect every skin from every sun to maximum protection and safe for a bright and long-lasting tan. Now, Fresh and Revival Enzyme Peeling, a highly effective peeling and cleansing product with the enzymes it contains. It helps to balance skin oils and remove dead skin. It makes it suitable for the care products you will apply to your skin later. Want to keep your smooth skin texture? Regular use is recommended for you. Now, it's time for aloe vera to take care of your skin with Green Essent Aloe Vera Natural Gel. Aloe vera skincare gel helps to restore moisture to sensitive, dry, and sun-damaged skin. Its benefits is to help care for sensitive and problematic skin, helps moisturize dry skin, calms the skin by reducing feelings of tension, provides long-lasting moisture. Looking for healthy skin like you've seen on Instagram models? Time to reveal Healthy Skin Selection Purifier Cleansing Lotion and Healthy Skin Selection Purifier Reducer Tonic. With cleansing lotion is specially formulated suitable for cleansing oily and acne-prone skin. It helps to rebalance skin oil levels. It cleanses your skin from environmental dirt and makeup residue, so no more annoying oily skin, right? What about Reducer Tonic? It is also formulated for oily and acne-prone skin. With regular use, your skin gains its natural radiance and becomes smooth. Moist Cure Gel Mask, Face and Neck Use. It is a firming gel mask for the skin that needs intense moisture care. Aloe vera nourishes the skin, provides moisture, and protects against free radicals with a complex of ingredients consisting of vitamins A, E, and F. It helps prevent moisture loss by creating a thin oil layer on the skin. The main benefits you'll get is provides intense hydration, helps calm skin by reducing feelings of tension, skin plumping and smoothing. After all that skincare, I want you to meet this family that will take care of your skin in a deeper, smoother, cleaner way. Regen Series Family. The first member of this family will take care of your eyes. Regen Series Eye Nutri Cream, lifting and dark circles removing. Dark circles, puffiness around your eyes make you look tired and old. The regenerating Unimart Regen Series Eye Nutri Cream helps your eye area look better by helps reduce the appearance of dark circles and puffiness. The second one is Regen Series Hyaluronic Beginner Set. It is a starter set that eliminates skin moisture loss with its special formulation. It provides moisture to the skin tissues intensely. It is primary care set for dry and sensitive skin. Hyaluronic Concentrate 24H Cream provides double stage care. This big guy can take your skin to another level with these benefits. It increases the moisture balance of the skin and provides care to the skin. Activates skin hydration mechanism. It replenishes skin's moisture stores. It gives the skin a feeling of elasticity, fullness, and comfort. It is especially suitable for dry skin. It provides a convenient means of transportation for traveling. Regen Series Precious Amaranth Night Cream. Rich moisturizing cream containing amaranth seed extract, Inca peanut oil, acai fruit extract, aloe vera, and jojoba oil, providing a smooth renewal to your skin.
Your skin wakes up in the morning to a fresh and radiant look. This guy is the richest in anti-aging care cream. It's amazing, right? What more? The final member in this family is Regen Series Precious Amaranth Wrinkle Serum. Rich serum containing amaranth seed extract and precious oils. It helps the skin look vibrant by providing intense moisture. What rich in make, it an intense serum for smoothing fine lines and wrinkles, helps reduce signs of aging, and helps eliminate skin collagen loss. Supports the look of radiant and luminous skin. Now say goodbye to Unimart skincare products and say hi to Unimart hair care products. Taking care of your hair is a need nowadays, like stop losing it. Make him look shiny and healthy. So let me introduce you top hair care products you could ever use in the upcoming decade. It's three families. Every family is responsible for their care, so help feels satisfied now. And of course, let's begin with the larger family, Green Essence. And first, Green Essence Jojoba Oil for treated hair. This product has a great impact on most people who are using it because it provides care and shines without exacerbating hair. Jojoba oil is extracted by cold pressure from California cimadea seeds. Although it contains the appearance of oil, it is a liquid wax, particularly suitable for treated hair such as curling, permanent hair individual, and dye. It adds shine and smoothness to the hair. Now let this family stop and prevent your hair from losing it. Green Essence Stop Hair Loss Restoring Shampoo. A new generation of hair washing experience cleans the scalp and purifies hair follicles due to the essential oils it contains. It helps nourish and strengthen hair follicles. It is a washing compound that helps prevent hair loss. Its effect is crucial and powerful due to the essential oils of turpentine oil, eucalyptus, orange, and menthol, in addition to the nutrients that make it more flexible and therefore ideal even with long and soft hair. Green Essence Stop Hair Loss Keratin Cream. It makes the hair look huge, helps to beautify the texture of the hair, and helps to get a healthy look that takes an easy shape. The conditioner has a restructuring effect on the hair. This conditioner is especially suitable for all treated hair conditions, as it can restructure and enhance the effect on hair. Now the final member here is Green Essence Stop Hair Loss Scalp Lotion. Helps stimulate and rebuild hair follicles, nourishes and strengthens thin strands of hair. It's the final solution to stop your hair loss. The substances they contain help keep the skin in perfect health conditions and ensure that the hair retains its naturally. Due to the essential oils of thyme and rosemary, this solution stimulates the scalp and nourishes the skin by accelerating regeneration. Men Essence, Men's Family. Men Essence Black Effect Intense Hair Gel. Gentle hairdresser, color protection, and color enhancement effect for dark hair. It wraps faded and bleached hair strands with a mixture of dark colors, allowing you to easily get a stronger, youthful hair color. Men Essence Finishing Effect Modern Gel Spray. He works on smooth and gentle hairdressing without burdening him. The effect of rain improves the shape and design of hairstyles, provides a gentle moisturizing effect without weighing the hair. Regen Series, again in hair care, remember them, right? Regen Series Collagen Final Touch Hair Serum reduces the damaged appearance of hair by helping recover the surface of the hair strands. Bits of help get huge, healthy, radiant, and strong. It helps to restore and nourish lost moisture, and to increase density by feeding dead hair follicles. It is a lotion containing mineral salts, essential thyme oil, and collagen. It is a lotion used to prevent hair loss and strengthen hair, especially due to moisture loss. Regen Series Prevent Split End Shining Hair Serum. Until recently, the benefits of crystals were unknown, but now they will be an indispensable assistant for hair care. It helps to restore broken hair, curly hair, weak curls, and solve hard hair problems. The silicone in liquid crystals helps heal hair, beard,
and mustache hair and increases its volume by masking imperfections. Regen Series Keratin Loaded Lasting Effect Hair Mask. An effective mask that restores the smoothness, moisture, and threads of worn and dry hair that need to be renovated. It is a mask developed to maintain general moisture, softness, and ease of handling. The main benefit here is a nourishing hair mask that softens due to keratin, performs a permanent reconstruction. Moving from the outer body to the inner, we decided to provide you a collection of high-quality, different beverages that will help your self-health enhance. Now we are reached the end of the video. Hope stay healthy in every aspect of your life. بونسوار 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 وينرز تيم، واهلا وسهلا فيكم وبكل ضيوفكم اليوم بحلقه جدا جدا مميزه مع شخص جدا مميز، مع اخصائيه الشعر والبشره. بدي اقول مدام سلام عندها كومبينيشن، من هي بتشتغل بمجال الميك اب والشعر، وهي اخصائيه بشره واخصائيه شعر. بس احنا اليوم رح نستفيد من خبره مدام سلام باكثر من 16 سنه بمجال الشعر والعنايه بالشعر وزرع الشعر. ومدام سلام كانت تشتغل بإحدى أكبر الشركات، مش هنعملها دعاية هلأ، إحدى أكبر الشركات بالشرق الأوسط وبأمريكا بتقنية زراعة الشعر وعلاج الشعر and so on. أنا اليوم بشرفني كتير أني استضيف معنا مدام سلام بهذه الحلقة. رح نشرح نحن وياها أسبكت كتير مهمة عن كيفية العناية بالشعر. كلنا منحب نهتم بجمال شعرنا، وأكيد إحنا كلنا بنعرف أنه الشعر هو تاج جمال المرأة، بس يمكن في عنا عدم فهم، إذا بدي أقول سوري على الكلمة، يعني عن كيف أنا صنف أنواع الشعر أو فروة الشعر، وكيف أقدر أعرف شو هو الشامبو الأفضل أو شو هي الإنجريدينت أو المنتجات الأفضل لحتى أستعملها مع هيدا النوع من الشعر أو فروة الرأس، أو مع هيدا النوع من مشاكل عندي إياها أنا بجلد الرأس أو بالشعر. فاليوم أنا هيك عندي شوية جليمبس على الحلقة مع مدام سلام، رح تكون حلقة جدا مميزة، رح تشرح لكم فيها طبعا اول شيء عن كيف ممكن انتم تصنفوا انواع شعركم، شو هي المشاكل الداخليه البيولوجيه او المشاكل الخارجيه اللي ممكن تاثر كمان على طبيعه شعركم وجمال هذا الشعر، وشو نحن ممكن نقدم لكم حلول كمان كيف ممكن نغذي فروه الراس ونعالج مشاكلك، ممكن نغذي الشعر ونعالج مشاكله. وبكل فخر اكيد رح بيكون في عنا بنهايه الحلقه حلقه فيديو كتير مميز من مدام سلام عن منتجات يو ام جي، كيف هي بتستعملها مع خبرتها من اكثر من 15 سنه بالعنايه بالشعر، شو تستعملوا، ما هو الافضل من يو ام جي حتى تستعملوا لهي المشاكل من الشعر. انا بوعدكم بحلقه جدا جدا رائعه مع شخص اكثر من رائع، مع مدام سلام المصري. اكيد مدام سلام نحن كلنا اذان صاغي ورح نستفيد. يعني انا بعرف من مدام سلام شوية تيبس تعلمتها ما كنت أعرفها أبداً، ولما بلش استعملها طبعاً لقيت تحسن كتير. أنا متحمم كتير وأنا متحمم كتير، بحط زيت هون ولا بحط سكالب لوشن هون، هاي الأشياء يمكن أنتوا عندنا إنجريدينت أو عندنا مواد إحنا عم نستعملها، أنواع الشامبو بنستعملها، بس ما بنعرف شو اللي بيناسب أفضل لفروة رأسنا أو لشعرنا. فاليوم حنستفيد من هالحلقة، بوعدكم بحلقة كتير حلوة. مدام سلام تفضلي. مساء الخير، مساء الخير جميعا، شكرا كوتش ميرنا على هذه المقدمة الرائعة والحلوة. وطبعا أنا بحب مسيكم من منبر الوينرز من لبنان، أكيد بشرفني أنه تكونوا معي جميعا أنتوا وضيوفكم. أكيد بحب خبركم عن أمور كتيرة بتخص الشعر وبتخص العناية بالشعر وجمال الشعر أكيد. ومثل ما بنعرف أنه الشعر هو تاج راس المرأة بالذات، وأكيد الرجل، بس المرأة بالذات، وهي كتير بتحب تعتني بشعرها لأنه هو الشيء اللي بيخلي مظهرها أو طلتها كتير حلوة. فأكيد إذا بدنا نبلش نحكي عن الشعر فهو بحر واسع، الشعر بأنواعه طبعاً بدنا نحكي بمشاكله بالحلول اللي لازم نعملها لحتى نوصل لنتيجة مرضية لنا ولجمالنا. منبلش طبعاً بأنواع الشعر. الشعر أنا بقصد فيه هون الشعر مع فروة الرأس أكيد. في عنا الشعر العادي اللي هي الفروة العادية مع الشعر العادي،
وفي عنا الشعر الدهني اللي هي فروة دهنية مع شعر دهني، في عنا شعر جاف اللي هي فروة جافة مع شعر جاف، وفي عنا نوع رابع اللي هو شعر فروة دهنية مع شعر جاف. فطبعا هيدي الأربع أنواع كل نوع له عناية خاصة. النوع العادي كلنا بنعرف إنه باستعمالنا لشامبو عادي للشعر العادي أكيد، مع بلسم، مع ستبس عادية كلنا يومي يعني متعارف عليها، ممكن نعتني بالشعر العادي ونخليه يكون أكيد مظهره حلو. بس طبعا الشعر العادي إذا استخدمنا معه أمور خاطئة أكيد بصير يبطل عادي وبصير عنده مشاكل رح نحكي عنها. طبعا الشعر الدهني هو عبارة عن فروة دهنية جدا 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 وشعر دهني جدا جدا جدا، يعني إذا فينا نوصف فينا نقول إنه الشعرة كلها من جذورها لأطرافها دهنية عم تلمع مظهر غير مريح وغير لائق وبنكون نحن منا مرتاحين. الشعر الجاف هي فروة جدا جافة أو متوسطة الجفاف، إذا كانت متوسطة الجفاف مع شعر جاف في إلها طريقة وحل، وإذا كانت فروة جافة جدا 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 مع شعر جاف كمان هيدي إلها طريقة وإلها حل وبتكون مشكلتها أكبر. وعندنا الشعر الدهني والجاف مع بعض، يعني بتكون الفروة جدا دهنية وبنفس الوقت الشعر أطرافه جافة، كمان هذا نوع من الشعر والفروة في إلهم حلول حنلاقي لكل نوع حل. طبعا مثل ما بنعرف حكينا انه في مشاكل للشعر، بنشيل الشعر العادي على جنب، بس اذا بدنا نحافظ عليه عادي لازم نعمل معه خطوات ما تخليه هذا الشعر يتراجع ويصير يا شعر جاف جدا او شعر دهني. نرجع كمان بنحكي بهذا الموضوع، نجي للفروة الدهنية والشعر الدهني. الفروة الدهنية والشعر الدهني طبعا لهم عناية خاصة وإلهم طريقة خاصة نعتني فيهم لأنه مشكلتهم مشكلة. سبب وجود هذا النوع من الشعر أو الفروة الدهنية هي طبعا فرط بإفراز الدهون على بصيلة الشعر بالغدة الدهنية، فرط إفراز الدهون بيسبب طبعا تراكم الدهون ببصيلة الشعر وبالتالي انسداد مسامات الشعرة، وكل ما زادت الدهون كل ما صارت الشعرة مكانها كتير طري وبالتالي بتتساقط الشعرة بسهولة. مثل ما قلنا بنشبه الشعرة للنبات، يعني النبات إذا كان فيه تربته جذوره ثابتة ونحن كبينا أو حطينا مي بطريقة كبيرة رح تتخلخل هذه الجذور وتطلع من محلنا، ونفس الشيء الشعر. فطبعا الفرط إفراز الدهون له عدة عوامل، في عوامل وراثية وفي عوامل نحن ممكن نعملها خارجية بتسبب كمان إفراز الدهون. بنحكي عن العامل الوراثي طبعا لوحده، بس اذا بدي احكي عن عوامل نحن ممكن نسببها ليصير عندنا شعر دهني، المي السخنه على فروه الراس، الشامبو اللي هو مليء بالزيوت او شامبو 2 ان 1 بلسم، هذا بسبب زياده دهنيه الشعر، التدليك الخاطئ للشعره لفروه الراس، يعني في ناس بيعملوا طريقه تدليك خاطئه بحفظوا الغده الدهنيه انه تفرز دهون. طبعا المساج او التدليك لفروه الراس لازم يكون بالطريقه الصح لكل انواع الشعر، اذا بدنا نحط فيتامينز او اي شيء لازم ندلك بطريقه يا اما دائريه او انه نحن نمشي ننزل راسنا لتحت ونمشي من تحت لفوق، ما فينا نعمل مساج من قدام لورا، عم نعمل عكس الدوره الدمويه وبالتالي بنسبب تساقط الشعر بكل الحالات مش بس الفروه الدهنيه. الفروة الجافة إلها مشاكلها كمان، الفروة الجافة بيكون سببها يا إما كمان عوامل وراثية إنه قلة إفراز الدهون بتسبب جفاف للفروة وبالتالي الشعرة بتصير خالية من الدهون ومكان الدهون فارغ فبتتساقط الشعرة، فممكن يكون عامل وراثي وبنفس الوقت ممكن نحن نسببه بأنواع صبغات، ممكن نحط مواد كيميائية تأثر علينا، مواد التمليس للشعر، المواد اللي عم نستعملها أغلب الكوفارية بطريقة خاطئة بتسبب كمان جفاف فروة الرأس وتهيج فروة الرأس وبالتالي بتسبب جفاف الشعر وجفاف فروة الرأس. كمان إلى طريقة للعلاج بنحكي فيها. وفي عنا طبعا بالحالتين بالفروة الدهنية والفروة الجافة، في عنا الفروة الدهنية عنا نوع من القشور اللي هي القشرة الدهنية، يعني نحن إذا بنلاحظها على الشعر بتكون معلقة على الشعر ما بتوقع، هذه القشرة الدهنية
بس إذا صدرت ريحة من فروة الرأس، ممكن هذا يكون مش منا نوع من القشرة العادية، هذا نوع من الفطريات، وهذه طبعا إلى علاجات خاصة، مراجعة طبيب جلد، وإلى شامبوات وعلاجات خاصة. أما القشرة الدهنية العادية بتستعمل طبعا الشامبوات القشرية الخاصة، وبالتالي ممكن مع الوقت تتخلص من القشرة. الفروة الجافة بتحوي قشرة كمان، ولكن القشرة الجافة بنشوفها على ثيابنا أو بنشوفها عم تهر من شعرنا، هيدي النوع من القشور كمان إلى علاجات خاصة وإلى شامبو قشري خاص، وبالتالي كمان في نوع من الترطيب لازم ينعمل مع هذا النوع من القشرة حتى ما يعود يقشر الشعر بطريقة مفرطة. في عندنا كمان أمراض جلدية مثل الأكزيما، مثل الصدفية، مثل الثعلبة، هيدي الأمراض بتنتج عن عوامل وراثية وخلل بجهاز المناعة، وبنفس الوقت بتنتج عن ستريس أو تعب أو ضغط نفسي، فبتسبب هيدي الأمراض الجلدية، وكمان علاجها بيكون عند طبيب الجلد ومستحضرات خاصة وشامبوات خاصة. في عنا طبعا العوامل الوراثية، العوامل الوراثية اللي هي تقريبا الأغلبية بيعانوا منها، اللي هي نوع من الهرمون اسمه دي هيدروتستوستيرون. هيدا الهرمون الذكوري، ولكن هيدا الهرمون تعرض للتخمير وبالتالي بطل تستوستيرون لوحده، صار دي هيدروتستوستيرون اللي هو الاندروجينيك الوبيشيا. هيدا الهرمون بينوجد عند الرجال وعند السيدات، بس عند الرجال طبعا بكمية أكبر، ولكن موجود عند السيدات كمان. هيدا الهرمون كيف بيأثر علينا؟ بيأثر بطريقة إنه بفروة الرأس في عنا نحن مستقبلات بروتينية على جذور الشعر، هيدي المستقبلات البروتينية تجذب الهرمونات الذكورية، وبالتالي الدي هيدرو تستوستيرون اللي هو الدي اتش تي هرمون بينجذب بطريقة سريعة وبيطلع عبر الدم إذا كان متواجد بالجسم، وبيتغلغل ببصيلة الشعر، وبالتالي بخلي بصيلة الشعر تنكمش، وعند انكماش بصيلة الشعر بتبطل بصيلة الشعر تنمى بالطريقة الصحيحة، وبطل التغذية تفوت لها، ما بيعود ينتج شعرة جديدة مكان هيدي الشعرة اللي تساقط. فطبعا هيدا النوع من الصلع بيبين عند الرجال بمحل معين اللي هو مقدمة الرأس، بتبلش تتراجع ويبلش الصلع عنده، وبعض الحالات بتكون بالمنطقة الخلفية من الرأس، وهذا بيسمى الصلع الوراثي. أما عند السيدات فهو بيبلش بمنطقة وسط الرأس عند قمة الرأس، وبيبين الفرق، ببلش يتوسع فرق الشعر، ومن هون بتلاحظ السيدة إنه شعرها بلش يخف، وهذا من الأنواع الوراثية، وهذا هو وجود الدي اتش تي هرمون. كيف بيرتفع هذا الهرمون؟ بيرتفع نتيجة الجينات الوراثية، وبنفس الوقت بيرتفع نتيجة عوامل خارجية مثل التدخين أو استعمال بعض الأدوية مثل الأنابوليك ستيرويد دراجز. هذه الأنواع من الأدوية بتسبب كمان زيادة الدي اتش تي هرمون، وبالتالي وجود بصيلات الشعر وتساقط الشعر. كيف ما له حل هذا الهرمون؟ كيف نحن بدنا نحل هيدي المشكلة؟ طبعا ما فينا نزيله نهائيا إذا كان العامل وراثي، ولكن فينا نخفف من وطأة هذا الهرمون ونخفف صعوده على فروة الرأس. كيف فينا نخفف هذا الشيء؟ فينا نستعمل مواد مكملات غذائية. هذه المكملات الغذائية هي بتحوي فينا ستيرايد، نوع من الأدوية المكملات، وفي كمان زيت بذور القرع، هذا بينصحوا فيه بهذه الحالة لتخفيف من وطأة هذا الهرمون. طبعا في علاج تاني اللي هو استعمال الليزر الضوئي المخفف اللي هو low level laser light therapy. هذا النوع من الليزر حتشوفوه كمان بالفيديو المرفق، بنستعمله نحن خلال الجلسات لنخفف من وجود هذا الدي اتش تي، ويحفز ويرجع يحفز بصيلة الشعر على انها تنتج بصيلة جديدة. هذا الليزر طبعا هو FDA approved، ما بيضر، ما له اي اضرار جانبية، واثبت علميا انه بيرجع بيعمل نمو للشعر. طبعا مثل ما نحن شايفين بيصدر اشعة، هيدي الاشعة نحن بنمشي على فروة الراس بهيدي الطريقة، كل ما عطانا اشارة بنحرك، وهيدا بيعمل تحفيز لبصيلة الشعر، وبنفس الوقت بنكون عم نحارب الدي اتش تي هرمون.
هذا بالنسبة لطريقة علاج العوامل الوراثية. طبعا في الحلول الثانية لمشاكل الشعر ككل، إذا كان عندنا فروة دهنية قلنا بنبتعد عن، طبعا شعر دهني وفروة دهنية، بنبتعد عن المياه الحارة أثناء الحمام والتدليك القاسي أثناء الحمام، يعني بأطراف الأصابع بشكل خفيف حتى ما نعمل تهيج لفروة الرأس، ونستعمل الشامبوات، نختار الشامبو الصح المناسب لفروة الرأس. وإذا كان شعرنا جدا دهني نبتعد عن البلسم أو المواد الترطيب ونعتمد على الشامبو بس. وطبعا إذا في تساقط للشعر نستخدم شامبو خاص بتخصص بتساقط الشعر. إذا كان عندنا فروة دهنية بس شعرنا جاف مثل ما حكينا، نستعمل الشامبو لفروة الرأس، وأكيد رح نستعمله على شعرنا بس بعد منها، طبعا الشامبو للفروة الدهنية، حنستعمل بلسم على أطراف شعرنا من هون لتحت، والباقي على إيدنا بنمسح مسح بدون تدليك، وبعدين نترك مدة 5 دقائق ونشطف. فينا نعمل مرة بالأسبوع 20 دقيقة اللي هو حمام زيت عميق. بالنسبة للشعر الجاف جدا، طبعا بدنا نختار الشامبوات اللي فيه بقلبها زيوت نسبة معينة من الزيوت المخففة بقلب الشامبو، منا الزيوت اللي نحن متعارف عليها. وطبعا بده ينحط بلسم مثل ما حكينا، ويكون بلسم غير بلسم الشعر الدهني، بيكون أثقل ومكثف أكثر لحتى يعطي ترطيب أكثر للشعر. وكمان حمام زيت مكثف ممكن 20 دقيقة كمان بنص الأسبوع، مرة بالأسبوع. هذا للشعر الجاف. طبعا في خطوات كتير ممكن نعملها، ممكن نستخدم فيتامينات للشعر، بس أنا عم بحكي بالعموم شو لازم نعمل خطوات أثناء الحمام. بالنسبة فينا نحن عن الشعر طبعا الدهني الجاف، قلنا نستعمل شامبو للشعر الدهني وبلسم على أطراف الشعر. لازم نبتعد بكل أنواع الشعر، نبتعد عن استعمال صبغات غير مناسبة لشعرنا، أكيد لازم نختار الصبغة الصح، ما نصبغ بكمية كبيرة. لازم كمان نحن نتأكد إنه نحن عم نقص شعرنا بس بطريقة دورية، بس مش كرمال يطول الشعر مثل ما بيقولوا، لا، نحن بنقص شعرنا لحتى الشعر يكون منظره صحي، بس نحن إذا بدنا الشعر يطول بدنا نبلش من الأساس، من الجذور، هون الأساس، نحن بدنا نبلش نعتني هون ليطول الشعر، من تحت نحن بنقص ليكون الشعر صحي فقط لا غير. يعني اللي بيقول لك قص شعرك بيطول هيدي نظرية جدا خاطئة. بالنسبة طبعا التعرض للشمس، اكيد فصل الصيف نحن بنتعرض، بنروح على البحر بنتعرض للشمس، لازم يكون عندنا اشياء نعتني فيها، مثلا نوع من الماسك الحمايه الهيت بروتكتر اللي بنحط على الشعر حتى نعتني بشعرنا اذا تعرضنا للشمس. طبعا ما لازم ننسى انه نحن كمان لازم نعرف شو مشكلتنا من جوا، يعني ممكن يكون عندنا امراض مزمنه نعالجها قبل ما نبلش نعالج شعرنا. يعني انا اذا عملت كل شيء من برا بيرفكت 100% عم بعتني بشعري، وانا عندي مشكله جوانيه انا ما حليت المشكله، رح يضل شعري يتساقط، رح يضل شعري ما في لمعه. يعني لمعه الشعر ما بتيجي بس من البلسم ومن المواد اللي بنستخدمها نحن، المستحضرات، لا، اكيد من شعر صحي، من تغذيه صحيه، من علاج ما امراض مزمنه مثل فقر الدم، مثل الغده، مثل السكري، مثل الضغط، مثل الأمراض النسائية، تكيس المبايض، وغيرها وغيرها وغيرها، وأشياء كتير، أمراض داخلية، هرمونات، خلل هرمونات، كلها لازم تتعالج لحتى يكون الحل من جوا لبرا. طبعا مثل ما بنعرف منتجات UMG تحوي حلول لهيدي المشاكل، وهي منتجات أورجانيك وطبيعية، وأنا شخصيا مجربتها وبعرف نتائجها، وحتشوفوا كمان الفيديو المرفق كيف استخدمنا هذه المنتجات بكل خطواتها، وكيف عملنا جلسة كاملة متكاملة عناية بالشعر مع الفيتامينات مع الشامبو مع كل شيء. طبعا يو ام جي عندها منتجات انا رح فرجيكم البعض منها اكيد وانتم بتعرفوها، اللي هي عندنا ريستورينج شامبو، هيدا الشامبو اللي هو فور هير لوس، يعني اذا عندي شعر دهني، اذا عندي شعر عم يتساقط، هيدا الحل، هذا هو الشامبو. واللي بيميزه انه هذا الشامبو غير كل الشامبوات الطبيه، بيعمل رغوه، يعني في شامبوات بتحطيها ما بتعمل رغوه، هذا الشامبو الحلو فيه انه
بتحس انه كميه صغيره منه ممكن تكفي ويكون الشعر نظيف وفروه الشعر نظيفه. طبعا عندنا من يو ام جي مثل ما حكينا بعد الشامبو بدنا ترطيب، في عندنا الكيراتين كريم، هيدا من اروع انواع الترطيب للشعر، الكيراتين الطبيعي، الكيراتين ما في مواد كيميائيه، هيدا الكيراتين اذا نحن عملنا معه خلطه سحريه وخلطنا معه الجوجوبا اويل، هيدا الجوجوبا اويل اذا خلطناه مع هيدا وعملناه كماسك او بلسم على اطراف شعرنا وتركناه، حنشوف نتائج مذهله، حنشوف انه الشعر بطل ينفش، الشعر فيه حيويه، فيه لمعه. هودي المنتجين مع بعضهم رائعين جدا. طبعا كمان عندنا اذا نحن بدنا نحط نعمل تغذيه لشعرنا، نحط الفيتامينات المناسبه، ما نحط زيوت حتى نغذي شعرنا، لا. انا حكيت انه في كيس وحده اللي هي حاله وحده فينا نحط فيها زيوت على فروه الراس وبنسبه قليله، هي اذا كان عندنا فروه جدا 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 جافه فيها حكي فيها تهيج ممكن نحط زيوت لنهدي الوضع، بس مع يو ام جي فينا نستغني عن الزيوت، فينا نحط سكالب لوشن. سكالب لوشن بيحوي زيت الزعتر وزيت تكبير الجبل، يعني في زيوت محطوطه بنسبه معينه فينا ندلك فيها فروه الراس مع اللوشن الموجود والفيتامينات الموجوده، عم نغذي وعم نعمل حل لمشكلتنا. يعني اذا عندي تهيج انا روقت التهيج، اذا عندي جفاف انا رطبت، واذا عندي تساقط انا وقفت التساقط بهذا المنتج. جدا رائع هذا المنتج وفعال. طبعا في عندنا كمان منتج جدا مهم واللي هو الكولاجين هير سيروم، هو الكولاجين اللي معمول بشكل سائل. اوكي، هيدا بعد ما نعمل كل خطوات الحمام وغيرها، هيدي الابره ممكن نكسرها وننقط على فروه الراس، نعمل تدليك دائري او من الخلف للامام مثل ما قلت، نستعمل معها مشط الليزر، نتائج مذهله، نتائج جدا رائعه. وهيدا اصلا الابره الوحده ممكن تستعمل على كذا مره وجدا جدا جدا فعالة لمشكلة تساقط الشعر وعلاج نمو الشعرة، إنه تنبت بالطريقة الصحيحة والطريقة الصحية والمتينة للشعر. بس طبعا كل علاج نحن لازم نبلشه من أول، يعني نحن ما فينا يكون عندنا تساقط للشعر له سنتين ثلاثة نجي نقول بدنا نتعالج، طب ما هيدي الشعرة بطل إلها وجود، بطل إلها بصايلة، سكرت المسام، يعني هيدي منا معجزة، خلينا نكون واقعيين. بس أنا إذا عندي تساقط من 6 شهور لسنة لورا، أنا ممكن أتعالج وممكن هذا الشعر يرجع ينمى من أول وجديد. فبهيك طبعا الفيديو اللي راح تشوفوه راح يوضح لكم أكثر وأكثر أنا عن شو عم بحكي، وراح يزيد الثقة بهيدي المنتجات، منتجات شركة يو ام جي اللي أنا بوثق فيها واللي أنا لمست نتائج باستعمالي لهيدي المنتجات. وبتمنى تكونوا استفدتوا معي بهذه الحلقة وتكونوا أخذتوا معلومات، وشكرا لوجودكم معي، وشكرا كوتش شميرنا، ويسعد مساكم. انا بدي اقول ثانك يو. في عندنا شوي اسئله بالكيو اند اي، فيني اسالك اياهم؟ تفضلي. يس. في حدا عم يسال معنا انه يعني هو عم بيقول انه لازم لما بدنا نختار الشامبو لازم نكون نحن قادرين نعرف شو نوع المشاكل بفروه الراس. يعني عم بيقول انه بدنا يعني في فعلا شامبو لكل كيس، ولازم انا انتبه شو اختار شامبو. أكيد أكيد كل كيس إلى شامبو، أكيد أنا بدي أعرف شو مشكلتي، يعني أنا اللي عم بتعامل مع شعري. صحيح أنا مرات بلجأ لمختص أو لدكتور جلدي أو شيء، بس أنا بالنهاية بعرف كون عم بتعامل مع شعري، يعني أنا بس اتطلع بحالي بعرف إنه مثلا أنا من الناس اللي شعري بزيت كتير، أو شعري مثلا كتير جاف، فروة راسي كتير جافة، بهاي الطريقة أنا ممكن أختار نوع الشامبو الصح. بحالي وحدة إذا عندي تساقط شديد للشعر ما فيني أنا أختار مثلا أنا شعري دهني روح جيب شامبو للشعر الدهني، بس أنا عندي تساقط، لا. هون أنا بدي أعرف عندي تساقط وشعر دهني بروح للشامبوات الطبية اللي مختصة بتساقط الشعر. أما إذا عندي شعر دهني بس ما في تساقط فيني أستعمل شامبو خاصه بالشعر الدهني، عرفتي كيف؟ فأنا بدي أعرف شو مشكلة شعري، شو اللي عم بعاني منه، أنا من شو معاناتي. أكيد كل حدا بيعرف شو هي معاناته بالنسبة لشعره.
أنا بدي أقول شكرا كتير مدام سلام على حلقة عن جد مميزة. أنا شخصيا كتير استفادت بهيدي المعلومات. طبعا كلكم صار عندكم فكرة إنه تقريبا في 4 أنواع من أنواع فروة الرأس والشعر، ونحن كمان يعني لازم ننتبه كيف نحن نميز بين هالأشياء. يمكن في أشخاص بصير في عندها حكي مثلا ما بتعرف إنه هيدا شيء ممكن يكون لأنه جلدة رأسها جافة فور إكزامبل، صح؟ او في اشخاص بتقول انا شعري كتير بزيت، فهذه ممكن تكون مشاكل إلها حلول بانواع الشامبو احنا بنستعملها او بال وانا بدي اخبركم بشاره كتير حلوه انه ان ذا كامينج برودكتس بيو ام جي. اكيد مدام سلام بتعرف انه في سن بروتكشن للسبراي، سن بروتكشن للشعر، لانه كمان الشمس عندها مشكله كتير اساسيه بمشاكل الشعر مع مشاكل البشره اند سو اون. أنا بدي أشكركم على حضوركم اليوم معنا، أنا بوعدكم إنه رح بيكون في عنا لقاءات متكررة مع مدام سلام. مدام سلام بتعمل لنا كمان فيديوهات عن كيفية استعمال المنتجات، هي كتير معجبة إذا بدي أقول، وأنا كمان بشرفني إنه شخص عنده هالقد خبرة بشركات عالمية، ما بدنا نسمي نرجع نقول كانت تشتغل فيها مدام سلام ومقتنعة وفعلا بتفضل منتجات يو إم جي على منتجات أخرى. طبعا الأسواق ملانة في كل شيء، بس لما نحن نكون عم نحكي مع شخص مختص قادر يساعدنا نحدد المشاكل وعنده حلول لهذه المشاكل بمنتجات من مستخلصات طبيعية. طبعا أنا شخصيا عندي تجربة كتير فريدة مع منتجات يو ام جي كمان بنصيحة من مدام سلام. أنا بدي أشكركم لحضوركم، أكيد ما تروحوا لأنه في عنا فيديو هلأ رح يمرق معنا بعد هالحلقة عن كيفية الاستفادة من منتجات يو ام جي بالطريقة الأفضل. طبعا ومدام سلام في عندها كمان أدوات تستعملها كمان أو طرق تستعملها لحتى ناخذ إفادة أكبر من المنتجات. شكرا كثير لحضوركم مدام سلام، أنا بدي أوعد الجمهور بحلقات بعد أكثر معلومات قيمة كمان أكثر عن كيفية العناية بالشعر وكيفية العناية بالبشرة كمان، لأنه مدام سلام كمان بتشتغل بمجال البشرة وطبعا عندها خبرة ممتازة مع يو ام جي، بس هالمرة حبينا نستفيد من مجال الشعر. شكرا كثير، احنا هلا رح نكون مع فيديو اكثر من رائع. I cannot thank you enough. اكيد انا باسمي وباسم الوينرز تيم نحن فخورين انه انت معنا بهذا الفريق وانه انت حابه تعطي هذا الفريق من معلومات عندكم. ما بدنا نفل، رح نحضر الفيديو ونرجع نقول لكم تصبحوا على خير. Thank you كثير. Thank you.